ده کسایی که مسلمان نیست سلام نمیده؟ دیرسه سلام ده. سلام ده همه دیرسه. همگی دیرسه. تشکر. دیگه که کسی که داخل افغانستان، خارج افغانستان سلام میده، کلگی دیرسه. زنده باشه. آبی، امروز کجا آمدی؟ امروز آمدم ده سید جلال آقا، دیگ بار کدم، تو کسیم طرف بامیان رفت، یک نذر خوانده شدم، نذر امزی سید جلال آقا را روز بارنم. بچیم بخیر قد رفقای خو، همکارای خو بروخت خوش بخیر از جای خو پس باید مسافرت خو. آره. سفره آور کدن، مار کسیم سر سفره میشی صلوات. بسیار عالی. آبی، دیگه چی گفتنی داری بلدی دوستا؟ گو پیام دیگه داشته باشی دوستا قد خو. يا سيدنا ومولانا. هموطنای عزیز، خیرین عزیز، سلام. امیدوار هستم خوب و خوش و سلامت باشین. ما کدی آبیم از یا آبیم خبر ندارم نذر چیز خیلی گیده، امروز هم ده چی مازار شاه ویرانه. البته یک چیز ببخشین، شاه ویرانه، شاه ویرانه. یک چیز یاد شیم نره دوستای عزیز که عینک کس عینک خوار مه استه، عینک انیس گل. یک زمان شما نگین که از من از این خاطر که عینکم نبود، عینکم در موتر خودم مانده، یعنی موترم کس باز دیگه موتر است که عینک از ما نبود، عینک خوار خود چیم کردیم. از اینکه گرمی بسیار زیاد تیز است دیگه. آبی سکین قنجقه مثلا ما یگان 15 روز امی نهاد یا امی تیم تمدن فرهنگ جاغوری نبودیم، در طرفای بامیان، از مسیر بامیان کابل رفتیم به خاطر توزیع کمک به امی شهدا و زخمی های لیسه سید الشهدا. باز نموفهم آبیم نذر کده به خاطر سلامتی پرچمدونی از ما و تیم. آبی اول سلام کلام. سلام جان، چیم جور بخیر، اوقات شیم خوش. سلام ده کل قوما، برادرا، سلام ده کل مسلمانا دیرسه، ده هر جای کسه. ده کسایی که مسلمان نیست سلام نمیده؟ دیرسه سلام ده. سلام ده همه دیرسه. همگی دیرسه. تشکر. دیگه که کسی که داخل افغانستان، خارج افغانستان سلام میده، کلگی دیرسه. زنده باشه. آبی، امروز کجا آمدی؟ امروز آمدم ده سید جلال آقا، دیگ بار کدم، تو کسیم طرف بامیان رفت، یک نذر خوانده شدم، نذر امزی سید جلال آقا را روز بارنم. بچیم بخیر قد رفقای خو، همکارای خو بروخت خوش بخیر از جای خو پس باید سفرت خو. آره. آبی، ایتر عاجز به نظر می‌رسه، فقط گذاشتی ایتر عاجزی. یعنی چرک نفره کدام کس که نزاکت. آره، یک کسی مثلا خوش نمه، یک کسی میگه چند بگه خودنمایی نه. آره، مادر از من کسی بسیار یک کسی است که فکرش بسیار باز است. آبی جان، خداوند قبول داشته باشه این نذر تو را پیش از پیش. دیگه تشکرش میشه. مو بریم داخل، میریم در مکان مردانه مورم. دیگه هموطنای عزیز، یک مکانی است که بین مردم یک عقیده است، یک رسم رواج است که مردم به خاطر بعض از این نذر نیت اینجا میه که من خوشبختانه مسئول از نگهداری از این مزار، از این مکان مقدس کنار از ما است. سلام علیکم آقای. بخیر سلامت، دست ما گرفتار است. خوبین؟ بخیر سلامت، جان جوره؟ بخیر سلامت، زنده باشی. ماما جان چطور هستی؟ جان جوره؟ زنده باشی. چقدر خوب جای، همینطور معطر، با بوی گل و با یک فضای سبز شیشتیم. زنده باشی، تشکر. خوبی؟ بخیر سلامت، جان جوره؟ زنده باشی، تشکر. آقا کمک از این دیگه گلاش تایی کو دیگه، تو خوب، خوب دیگه. همون طرف است. کاکا جان، چطور است قدی مسئولیت؟ والا بس خوبی ته بالا. ما چندین بار که اینجا آمدیم شما را ندیدیم، بازم باچه تو بود. آره، بله. دیگه خوب کسین انشاءالله. شکر. شما خوبی دیگه؟ شکر، زنده باشی. زنده باشی، تشکر. امروز آبیم یک نذر کده. خدا قبول کنه، قبول کنه انشاءالله، به جان مرا. خیرتی بخی جوره. تربیش تره. شکر، خوبه، شکر، زنده باشی. دوستای عزیز، هموطنای عزیز، مامایم را در کنار از ما مینگرین، مامای آتیم میشه، مامای از ما میشه، یک شخص بسیار خوب، یک کسی که به اصطلاح یک باچه تربیت کده در جامعه از ما که ورزشکار، با اخلاق، حتی بعض وقتا در مسئول آموزش در بعضی برنامه فوتبال فوتسال بود. بسم الله احمدی، معروف به نام بسم الله احمدی. بسم الله آخون. آره، بسم الله آخون. معروف بسم الله آخون بود. باز لقبش احمدی بود. یک بچه بسیار با کرکتر، با شخصیت، تحصیل کرده، پوهنتون خوانده بود، باز در خدمت از همی جوانا بود و یک ستاره فوتسال، یک ستاره فوتبال در جاغوری بود که فعلا در سفر به سر مبره. خداوند حفظ داشته باشه. دیگه کاکای جانم، مامایم هم کس ماشاءالله. امروز در مزار هم؟ آره، امروز هم دیم بیتر. کد خانواده؟ زیارت هم دیم. نه، من تنها هم دوم بیتر. آره. آها، بسیار عالی، بسیار عالی. خداوند همون دعایی که کدین انشاءالله قبول بشه. سلامت باشی، زنده باشی. خدا مسافرون، همه مؤمنین را از بلاها حفظ کنه. خدا شما را هم حفظ داشته باشه از بلاها. تشکر. زنده باشی. ماما جان، همین ویدیوی تو باز نشر کنم، مشکل نداره؟ هیچ مشکل نداره. هیچ مشکل نداره. مامای، از این مزار خودت عقیده داره، در این مزار؟ 100 درصد. اگه عقیده نداشته آدم نمایه یک جایی. آره، امروز در گرمی. عقیده داریم انشالله. ما زیارتی خدا حفظ کنه، زیارت ها رو خدا همه مردم رو حفظ کنه. زیارت خیلی خوبیه، زیارت تاریخیه. چیزی، یگان خاطره از این مزار داره مامای؟ او تو خاطره خاصی که نداریم، اما خیلی کسا هم ده حاجت چی برآورده شده. یک شخصی با عظمت و شخصی خوبی همینجی دفن است دیگه. خدا با اول با بزرگی خودش، با عظمت از همی شخص هم سر از همه از مردم رحم کنه، مشکلاتایش رفع کنه انشالله. ما ضمن از خدمتگزاران از زیارت تشکر نی، خدا یارم حفظ کنه انشالله، از جمله امام جان خدا نگاه کنه انشالله. سلامت باشین ماما جان، خداوند شما را حفظ داشته باشه. خب کاکای جان، این مزار روزانه همه روز واز است؟ همیشه واز. هفته؟ همیشه واز. همیشه. هر روزه دیگه؟ همیشه واز است. اینی است، اینی چهارشنبه، همی چهارشنبه، چهارشنبه دیگه میشه خیرات و دیگه در زیارت همیشه است. چهارشنبه دیگه، چهارشنبه خیلی چهارشنبه خیلی زیارت خیلی چیز داره. آها. بسیار این عقیده داره. کاکای جان، ده این مزار مردم زیاد مراجعه مونه دیگه؟ بسیار، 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 بسیار. بسیار عالی. یک خو یا شخص بزرگ، بسیار شخص بزرگ دیگه. آره. مانکوته، در منطقه خو مانکوته. آره. کاکای، ای ده کجا موقعیت داره می مزار؟ ای؟ آره. ای خودی شاهی بیرانه کسه، اینا از اونجا فرار کرده بودن اینجا. نه، نه. اینمی مزار ده کجا موقعیت داره اینمی؟ عمل مو ده کجای، ده گردون ادقل؟ ده منطقه گردوی، منطقه شای ویرانه اینمی دیگه. آره. هموطنان عزیز، منظورم سر جا مکانش بود که شما که بلدیت نداشته باشین بلد شونین. ای ده مزار شاه ویرانه در شاه بیرانه. شاه بیرانه یا مو چیزیش باز شاه ویرانه میشه. آره. باز ای کس در منطقه ده جاغوری، ده ولسوالی جاغوری، در منطقه هدقل، در ساحه گردن هدقل، در نزدیک مقبره جنرال باشی حبیب الله و نزدیک خانه از اونا موقعیت داره. پس هموطنان عزیز، ما تشکری دارم، با وجود که امسال یک خشکسالی بسیار شدید در کل جهان است. ما یک کمره را دور میدیم با شما، ما یک کمره را دور میدیم، شما بیننده باشین که چقدر هم به اصطلاح این ساحه را زیبا کردن، با بوی گل معطر کردن و با یک تصویری از گلها و با کاشتنی از گلها و درختای اینجا را خیلی هم به اصطلاح آراسته کردن، خیلی هم خوبش کردن. خیلی گلها، امسال گلها هم وقت بیره غرب خم می‌بینی. مقبول شدن. شما بیننده از این ساحه باشین، چقدر گلهای غنچه کرده، گلهای بسیار خوبش و اینجا هم کسی مثلا گلهای دیگه، گلهای گلاب. اینجا هم که از درختای ناجو است فکر کنم و اینجا هم کسی به یک دو بخش از اولی کوچک کوچکی تقسیم کرده. اولی میشه که چی رقم میشه، باز هر دو طرف از گرفته با همی گل مزین کردن. سی کنین دوستا. گلهای بسیار خوبش، گلهای بسیار عالی. من می‌خوایم نزدیک ازی برم، یک نما که دزی بگیرم. من می‌خوایم دایم زندگی شما اینمیته تر تازه باشه، حال شما میته تازه باشه. سی که چقدر گلای خوبش. باش راه ازی از کجایه؟ او کاکای، راه ازی از کجایه؟ سی کن دوستان عزیز، راه نداره، راه نداره. من می‌خوایم قچاق، قچاق. این از این. اینه دوستان عزیز، من این رنگ سرخ را زیاد دوست دارم. چقدر خوب شی اینجا کاشته اینا را، چقدر خوب شی سرخ شدن. گلهای بسیار خوب، گلهای بسیار قشنگ. هموطنان عزیز، به واقعیتش ما طی چندین برنامه که ثبت از مکانهای مقدس، مزار، زیارت، زیارتگاه، مقبره، چیزا ما بلده شما ثبت کردیم، دایم دیدگاه ما بری بوده. درست است، تو برار، تو خواری که اینمی امروز می ویدیوی ما رو مینگرنی، شاید عقیده بر این ندیشه باشه که زیارت یا مثلا مسجد یا مکانهای مقدس دیگه بلده شما شاید معنا مفهوم نداشته باشه. ما خودم به دیدگاه هستم، ما و شما باین به عقیده یک دیگه خود، به برنامه یک دیگه خود احترام داشته باشیم، قبول نداشته باشیم. قبول که نداشتی، مسئولیت چی خود است. اما ما حق دارم سر از تو که تو اینمی موضوعی را که ما برش عقیده دارم، احترام باید قائل باشه. پس هموطنان عزیز، از شما خواهش منم که این برنامه که شما بیننده هستین، فقط احترامش داشته باشین. ای که شما قبول ندارین، او یک مسئله جدا هست. هر کس از خود مسائل مذهبی داره، مسائل دینی داره، اعتقادات داره، باورمندی داره و مناسک‌های مذهبی داره. پس در انتظار ازی هستیم که شما با یک حوصله‌مندی تمام برنامه ما را بیننده باشین. هموطنان عزیز، خیرین عزیز، خصوصا کسایی که به برنامه ما در همی آخر پیسه روان کردن. من مفهمم که برنامه ما انبار شده. انبار به این معنا زمانی که ما پیسای مردم که به آدرس ما آمده، در حساب ما آمده، ولی ما او را اول می که پیسا را توزیع کردیم، ما را گزارش به اصطلاح ثبت کردیم، ولی نشر نکردیم. نشرش به خاطر چی؟ شما خودتون خوب در جریان هستین. ما به خاطر تهدیدات امنیتی که در کابل داشتیم، مشکلات امنیتی که داشتیم، پس به همون خاطر ما او را نشر نتونستیم. و از شما خواهش کنم منتظر باشین، به زودترین فرصت ها از پولهای شما، از پیام های شما ما گزارش تهیه کنیم. پس تا آخری از این برنامه را که مادر سکین یا مادر خودیم همون نذر که تهیه کرده، او را بخیر یک جای مخورم، شما باز بخیر بیننده باشین. پس با ما باشین. دوستان عزیز، وقتی نان شیوگردویه، مسئول بخش دیگه دم ثبت نام شی یا نه. دو دو دنه بلی. تو بلی وسط. خب. من یک دنه دیگه هم بده. بیا بر دیگه، بس. من خود من بر. مامای من ایشم بگم. دوستای عزیز، هموطنای عزیز، ما ده اینی تک جای آمدم، تنها ده گوشه ازی. تو برو برای خو، تو برو بخوابی خو. نه، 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 ختم شی خو. ما می برنج را من سهم خود خودم اینجا گرفتم. ده داخل کس امی خانما، کسایی که مراجعین هستن، اونجا سفره صلوات آور کردن، صلوات میگن دیگه. ما مزاحم ازوا نموشم دیگه. مردکو کم است ده اینجا، اینجا کم میه. برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على محمد وآل محمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم إني أسألك وأتوجه إليك بنبيك نبي الرحمة محمد صلى الله عليه وآله. يا أبا القاسم، يا رسول الله، يا إمام الرحمة، يا سيدنا ومولانا، إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله، اشفع لنا عند الله، يا وجيها عند الله، اشفع لنا عند الله. يا أبا الحسن، يا أمير المؤمنين، يا علي بن أبي طالب، يا حجة الله على خلقه، يا سيدنا ومولانا، إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله، اشفع لنا عند الله، يا وجيها عند الله، اشفع لنا عند الله. يا فاطمة الزهراء، يا بنت محمد، يا قرة عين الرسول، يا سيدتنا ومولاتنا، إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله، اشفعي لنا عند الله، يا وجيها عند الله، اشفعي لنا عند الله. المجتبى، يا ابن رسول الله، يا حجة الله على خلقه، يا سيدنا ومولانا، إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله، اشفع لنا. توسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله. هموطنان عزیز، آبه مه آمد. اینجا خیلی شلوغ هم بود امروز. آبه، امروز خیلی شلوغ بود. چهارشنبه بود نه؟ چهارشنبه است. چهارشنبه یک چیه؟ آره دیگه. سفره صلوات آورده، دو سفره بود. تا صلوات گفتی دیر شد، نان مان خورده شده. چند دیگ است مردم دیگ بار. خدا از کل مردم قبول کنه. خیلی خوب بود. خوارا مادرا اونجا برنامه داشتن. آره، برنامه داشتن، دو سفره آورده دادن، هر کس میامد سر سفره میشی صلوات. بسیار عالی. آبه، دیگه چی گفتنی داری بلده دوستا؟ اگو پیام دیگه داشته باشی دوستا قد خو، بلده تو قدر در کامنت نوشتن که زنده باشه مادر تو. تشکر. او هم زنده باشه. از او هم تشکر که مار میگه زنده باشه. ما مار میگم قد آل اولاد، قد رگ ریشه، قد جوان پیر خو خوش باشه، جور باشه، زنده باشه. خدا از مرض کرونا کلی مسلمانا را حفظ کنه، کلی مردم را حفظ کنه. خدا روی دنیا کلی مردم را حفظ کنه. تشکر. خیر باشه. خدا حافظ. هموطنان عزیز، خدا حافظ شما. هموطنان عزیز، سلامت باشین، موفق باشین. در آرزوی سلامتی، بهروزی و شادکامی یکایک شما هستیم. سلامت باشین. کدام برنامه پیشنهادی اگر داشتین ما او رو پوشش بدیم، انشاءالله ما در خدمت هستیم. پس بخیر.